نبی دا دل خوش کیتی کھڑے۔ ہݨ لڳدے ناراض تھی ڳئے۔ اصل اچ اڄ دور چلدا پئے گرمی دا۔ اکثر ساݙے نوجوان، بزرگ تاں بزرگ رہ ڳئے، نوجوان وی ہن شوگر دے مریض تھئے ودن۔ شوگر دے، تے شوگر جیکوں لڳ ونڄے اوندے واسطے دوائی ڈاکٹر کیڑھی ݙیندن؟ کوڑی۔ کیڑھی ݙیندن؟ کوڑی۔ حضرات محترم، انسان دے جسم کوں شوگر تھی ونڄے، ڈاکٹر دوائی کوڑی ݙیندے، آہدے کھاسیں آرام تھیسی۔ حضرات محترم، میݙے علماء فرمیندے، جیندے ایمان کوں شوگر لڳ ونڄے، اونکوں دوائی کوڑی ݙتی کرو، شوگر ہٹ ویسی۔ ہاں، حضرات محترم، اڄ وݙے وݙے چنڳے چنڳے ٹھیٹھݨ خاوند ہے، جناب، ایمان کوں شوگر لڳا ودے۔ آکھے کیویں؟ میں کہ ایویں لڳا ودے جو ایݙو آئے نمازاں پڑھیاں، ایݙو آئے نبی دی محبت دے دعوے کیتے، تے اتھے جا کے گستاخ رسول دے نال کھڑ ڳئے، جی ہم آپ کے ساتھ کھڑے ہیں، آپ جیسا بھی کریں ہم آپ کے ساتھ چلیں گے۔ حضرات محترم، میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دا قرآن فرمائے، یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ۔ کئی مولوی مفتی پیر دی ڳالھ نہیں، رب دے قرآن دی ڳالھ پیا کرینداں۔ اللہ دا قرآن فرمیندے، ایہو جیہا ݙینہہ وی آسی جݙاں کوئی کہیں دا کائنا ہوسی۔ ہاں، ہر کوئی ہک ݙوجھے کول منہ موڑ کے بھڄ ویسی، حتیٰ کہ وامہ وابیہ، پیو پتر آپس وچ، اولاد ماں پیو کول منہ موڑ کے چلی ویسی۔ حضرات محترم، میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اس ویلے ݙساؤ جنہاں دے نال اڄ اساں کھڑ کے محبت کھڑے ونڈیندے ہیں، پیار کھڑے ونڈیندے ہیں، حضرات محترم، ساݙا اے ساتھ ݙیسن؟ چلو ایں چا پچھداں، جنہاں نال اساں محبت کریندے ہیں، پیار کریندے ہیں، جݙاں مر ونڄوں ساݙے نال قبر اچ ویندن؟ نہیں۔ تاں ول سݨو، امیر المجاہدین امام برحق، لاہور دا شیر، حضرات محترم، آپ نے ویل چیئر تے ٻہہ کے ݙسے، فرمایا، لوگو، جنہاں دے نال تسی کھڑے ہو، انہاں جناب اعلیٰ تہاݙی قبر تے آ کے فاتحہ وی نہیں پڑھݨا، تے جنہاں دی عزت تے اساں پہرہ پئے ݙیندے ہیں، مر کے قبر اچ بعد اچ ویسوں، شفاعت کرݨ واسطے پہلے آ ویسن۔ شفاعت کرݨ واسطے پہلے آ ویسن۔ ہݨ اللہ دی بارگاہ اچ دعا ہے، خالق کائنات، مالک کائنات دی بارگاہ دے اندر بار بار التجا ہے، اللہ کریم اساں ساریاں کوں عقیدے دی غیرت عطا فرماوے، ایمان دی غیرت عطا فرماوے۔ اڄ ساݙے پیو کوں جیڑھا کوئی مندے کڈھے، اساں منہ موڑ ویندے ہیں نا، شادیاں بیادریاں چھوڑ ݙیندے ہیں جو ساݙے پیو نال لڑائی، ساݙے پیو کوں مندے کڈھیاس، اونکوں چھوڑ ݙیندے ہیں۔ حضرات محترم، جیڑھا ساݙی اماں کوں دھکے چا ݙیوے، اوندے نال ٻولݨ الاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میکوں ذرا اے ݙساؤ، جیندے صدقے پیو ماں ملے، اگر کوئی بدمعاش، کوئی عیاش اس نبی دے گستاخاں دے نال کھڑے، ساݙے کول گوارا تھیندے؟ لوکاں کول تھیندا ہووے تاں ساکوں نہیں پتہ۔ اللہ نے ساکوں عشق رسول عطا فرمایا، ساݙے پتا تاں برداشت نہیں کریندا۔ کیونکہ او بابا جی فرمیندے ہن، فرمایا، توں آیا نہ در تے کیوں بدنصیبا، ہزاراں رنگاں وچ رنگے نے محمد۔ ہاں، بعد دے پچھتاوݨ کول اڄ ویلا ہے، اڄ ٹائم ہے، نبی دی عزت تے پہرہ ݙے گھنو، اپݨے نبی دے نال محبت کر گھنو، وفا کر گھنو۔ اللہ دی بارگاہ اچ دعا ہے، اللہ کریم اساں ساریاں دی حاضری قبول فرماوے۔ ذرا الاؤ سبحان اللہ۔ ہݨ سبحان اللہ ڈھلی کر ݙتی وے یار، آکھو بیٹے سبحان اللہ۔ ہک شعر تہاݙی سماعتاں دے نظر، ہک دا ݙوجھا کائنا پڑھدا۔ اگر سݨنا چاہو تاں میں پڑھاں۔ نہ نہ، جیڑھے سݨنا چاہندے ہو ذرا ہتھ اتے چا کے ٻولو سبحان اللہ۔ نہ نہ، ݙوہیں ہتھ چا کے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اڄ دنیا دا کوئی وݙے توں وݙا بدمعاش تیرے سامݨے آ کے آکھے قادیانی نبی ہے، اوندا کلمہ پڑھ کے اوندے نال کھڑ۔ اونکوں تاں اے نہیں آکھݨا جی میں سوچوں گا، سوچ کے بتاؤں گا، نہیں۔ اونکوں ہکا ڳالھ ہو ڳئی، اوئے تیکوں نہیں پتہ، کلمہ رسول اللہ دا پڑھیا ہے۔ میرے نبی دا فرمان عالی شان ہے، انا خاتم النبیین لا نبی بعدی۔ حضور فرمائے، میں اللہ دا آخری نبی ہاں، میرے توں بعد کوئی نبی نہیں آوݨا۔ اس واسطے نبی دے غلامو آکھو سبحان اللہ۔ آ سوہݨے آقا توں جند قربان۔ او جیڑھے کرݨا چاہندے ہو، ہاں، یا اللہ، اڄ جیڑھا تیرے نبی دے میلاد اچ اچی سبحان اللہ ٻولے، راتی سمے مدینے والے دی زیارت کرا چھوڑے۔ سوہݨے آقا توں جند قربان، لبیک دا نعرہ ہے۔ سوہݨے آقا توں جند قربان، لبیک دا نعرہ ہے۔ بݨیا سنیاں دی پہچان۔ لبیک دا نعرہ ہے، لبیک دا نعرہ رضوی سکھایا، لبیک دا نعرہ رضوی سکھایا، ستی ہوئی قوم کوں آ کے جگایا، ستی ہوئی قوم کوں آ کے جگایا، اوندے مشن دا ہے نگہبان۔ لبیک دا نعرہ ہے، اوندے مشن دا ہے نگہبان، لبیک دا نعرہ ہے۔ فقیرانہ اے صدا کر چلے، میاں تم خوش رہو، ہم دعا کر چلے۔ انشاءاللہ ول موقع بݨسی، بات نویں، انداز نواں، تہاݙا پیار نواں۔ اللہ دی بارگاہ اچ دعا ہے، اللہ اساں ساریاں دی حاضری قبول فرماوے۔ اگر کوئی میݙی ڳالھ توں کہیں کوں پریشانی تھئی ہووے، کوئی میݙا بزرگ یا میرا بھائی ناراض تھیا ہووے تاں میں ہتھ ٻدھ کے معافی منگداں۔ لیکن میں اے عرض کریساں، میں ڳالھیں جیڑھیاں کیتن، حقیقت دیاں کیتن، سچ دیاں کیتن، کہیں کوں چنڳیاں نہ لڳن، او ہوندے دل دی ڳالھ ہے۔ میں اپݨا حق ادا کیتی وینداں۔ اللہ دی بارگاہ اچ دعا ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ اچ دعا ہے، اللہ اساں ساریاں دی حاضری قبول فرماوے۔ ہک حکم فرمائے غازی صاحب نے، حضرات محترم، اے اڄ اے پرفتن دور دے اندر اساں دیہات اچ وسدے ہیں نا، ساکوں علم گھٹ ہے، ساکوں پتہ کائے نہیں ایݙا۔ اساں اسے واسطے اندھی دھند جݙے آندے ہیں، ویندے ہیں پئے۔ لیکن حضرات محترم، تساں کھولو یوٹیوب، کھولو نیٹ، چیک کرو، سویڈن دے ملک دے اندر اے چند ݙینہہ پہلے ساݙے قرآن کوں روڈ دے اُتے جلایا ڳئے، روڈ دے اُتے رکھ کے بھا لا ݙتی ڳئی ہے۔ مسلماناں دے ہاں نہیں سڑ ڳئے؟ حضرات محترم، ساݙیاں انہاں موجودہ حکومتاں ول وی انہاں کوں ونڄ کے خراج تحسین پیش کیتے، ول وی انہاں کوں ونڄ کے جناب اعلیٰ جپھیاں پاتے۔ یار، ڳالھ سݨو کہ جیڑھے قرآن دے صدقے ساکوں اے وطن عزیز ملے، اس قرآن دی کوئی بے حرمتی کرے، اساں کیویں برداشت کر ونڄوں؟ کیویں برداشت کر ونڄوں؟ انشاءاللہ اے چند ݙینہاں بعد تہاکوں اساں ݙسیسوں کہ اساں ہک تحفظ قرآن واسطے، قرآن دی عزت تے پہرہ ݙیوݨ واسطے انشاءاللہ چیک کریسوں کہ کہیں کہیں قرآن دی عزت تے پہرہ ݙتے۔ ہک اساں مل کے سارے ہی علاقے والے رل کے ہک ریلی، ہک جلوس دی شکل دے اندر چلسوں، ول اوہا ویڈیو بݨسی، سویڈن والے کوں پتہ لڳسی، اوئے شجاع آباد والے اڄے نبی دے عاشق وسدے نے۔ ہاں، اللہ دی بارگاہ اچ دعا ہے، اللہ اساں ساریاں دی حاضری قبول فرمائے۔